او ترتیب وچ چلدے رہندے ہن تے اساں وت پڑھی رہندے ہیں۔ وت میݙے کول سݨ کے اڳوں ٻئے پڑھا تاں ٻئے کول لڳا، ٻئے پڑھا۔ مولا دی قسم، ساݙی تلفظ دی وی کتنی غلطی ہوندی ہے۔ سوچ بہتر ہووے۔ اے تہاݙے چہراں کوں ݙیکھ کے جملہ آ ڳئے سامݨے تہاݙے حوالے۔ اے ڳل تہاݙے ٻچیاں کوں یاد ہے، ہک بندے آکھیا موسیٰ علیہ السلام کوں، او بسم اللہ، کوئی عمل ݙسو، رزق ودھے۔ سرکار نے فرمایا، اچھا، ورد کیتا کر۔ چلو، سامݨے جملہ آ ڳئے، کئی بندے ورد کریندے ہن، پریشان تھی ویندے۔ او سائیں، تسبیحاں روز پڑھداں، تقریباً 6 مہینے تھی ڳئے پڑھداں، ککھ دا اثر ہی کوئی نہیں۔ اے ہوندے نا سائیں۔ میری کوشش ہوندی، میں مولوی نہیں، میں شبیر دا لاکے نا، ضرورت دی ڳل تہاݙے تک پہنچاواں۔ ہک تاں سامݨے ڳل آ ڳئی تے بہت بڑی ڳل ہے۔ او بلکہ 80% لوگ ایندی زد وچ ہن۔ ٹھیک ہے۔ اے بندے، او بندے پچھاں رجت وچ آ ویندن، جیڑھے بندے عمل پڑھ کے ولا اوکوں چھوڑ ݙیندن۔ ہے نا، تہاݙی واہ واہ توں لڳدا ہے بھئی کوئی مسئلہ ہے۔ جے ہوندے سہی۔ ٻہوں، ٻہوں، ٻہوں وݙی ڳل پیا کریندے سہی۔ بھئی ہک تساں ورد کریندے وے کہیں آیت دا، کہیں سورت دا، اوندے موکل ہوندن۔ جیویں بسم اللہ دے موکل ہن۔ اے بسم اللہ، او جیڑھے موکل ہن، انہاں دی غذا ہے۔ اے بسم اللہ جہنم دے فرشتاں دی غذا ہے۔ جہنم دے فرشتے 19 ہن۔ ڈیلی اٹھی کے سویرے 19 دفعہ بسم اللہ چا پڑھ، سارا ݙینہہ محفوظ نہ راہویں، میں حسین دا ذاکر نہیں۔ تے اگر بسم اللہ دی تسبیح چا پڑھیں تو وت کمال ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، ایندی پوری تسبیح چا پڑھ، سارا ݙینہہ محفوظ رہسیں۔ اچھا، ہݨ تسبیح پڑھ چھوڑیندے، انہاں کوں غذا مل ویندی۔ ہݨ توں بلا وجہ چھوڑ ݙتا ہی۔ ہݨ انہاں کوں غذا نہیں ملدی، ہݨ تیݙا نقصان کریسن فائدے دی بجائے۔ ہݨ اگر بسم اللہ دی تسبیح چھوڑنی ہے تاں مصلے تے ٻہہ کے دعا منگ، تھوڑی جئی نال مٹھائی ہووے، نیاز ہووے کہ اے جتنی میں بسم اللہ پڑھ چکاں، جتنی اے میں بسم اللہ دے موکلاں کوں بخشیندا پیاں۔ وت اوندے بعد چھوڑ ݙے، ری ایکشن کوئی نہ ہوسی۔ کوئی وی ورد کریندے، اوندے موکلاں کوں بخش ݙے، ری ایکشن نہ تھیسی۔ ناراض تاں نہیں تھی ڳئے؟ ہک چھوڑ تے ٻیا، تے ٻیا چھوڑ تے ٻیا، بس ایندے کم خراب تھی ویندے۔ حاضر ٻیٹھے ہو؟ جی بسم اللہ، انتظار ختم۔ بھئی، ورد کرو۔ ہاں، ورد کرݨ نال جی 6 مہینے تھی ڳئے، میں کجھ ہی نہیں تھیا۔ ڈھیر سارے وظائف ایہو جئے ہوندن سئیں، جیڑھے 15، 15، 20، 20 لکھ دے بعد میسر ونڄ تھیندن۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ 1.25 لکھ تاں او ہے، لیکن کجھ ایہو جئے ہوندن۔ بس اوندے چ ہمت نہ ہارو۔ میں اوندی تہاکوں مثال ݙیواں۔ بینک دے وچ میݙے ہے 10,000 روپیہ۔ میں فون کریندا، میکوں 5 چاہیدا ہے، او آہدا نہیں ملدا۔ نہ، نہ، میں آہدا پیا، میں مثال پیا ݙیندا۔ میکوں ݙوجھے پاسے نہ نے۔ بھئی، 10,000 ہے۔ نہ، میں اڳلی ڳالھ ہی کریندا پیا جیڑھی تساں چاہندے ہو۔ بھرا جو ہے تیݙا ہݨ ہاں سوڑا تھیا ہوسی نا۔ بھئی 10 کیوں آکھس؟ بھئی 10,000 ہے نا، تے میں آکھیا سئیں 5,000 ݙیو چا۔ انہاں آکھیا نہیں سئیں کونی۔ ٹھیک ہے۔ پر او ہے جو 10,000، وزن ہی کونی نا۔ بینک منیجر سݨی نہیں۔ ہے 2 کروڑ۔ وزن ہے نا۔ وت میں آکھیا سئیں میں تاں وداں لاہور، پیسے چاہیدے ہن 2 لکھ روپیہ۔ انہاں آکھیا خیر ہے سئیں، چیک آ کے ݙیوے چا، 2 لکھ اساں گھر بھیجیندے پئے ہیں۔ عمل دا جتنا وزن پچھوں ودھدا ونڄے، اتنا مؤثر تھیندا ویندا۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ جی بسم اللہ۔ انتظار مکا رہے ہیں۔ جئیں بندے دی دید میرے پاسے۔ او ورد کر تے توں ٹھیک ہوسیں۔ اس آکھیا ٹھیک ہے جی۔ کیڑھا ورد کراں؟ سرکار فرمایا،